10 رپيا گلاس آ، انار جو رس آ، 10 رپيا گلاس آ. ڪر جگر کي ٿڌو يار، هيڏي ڏس، هيڏي ڏس، ڪيئن ٿو لاهوتي بنائي ڪيئن ٿو پياري، قدم وڌايو ٽرائي ڪيو، 10 رپيا گلاس آ. آئيي ٺنڊي رس پيئو، آئيي تازي رس پيئو، آئيي فروٽان والي رس پيئو. پيارا ڪيئن پئي گذري زندگي مان آهيان توهان جو فيوريٽ يوٽيوبر. ڇتا عاشق گلزار چانڊيو. لک لعنت اٿئي. يار ته شروع ۾ وڊيو ڏسي سمجهي ته ويا هوندو ته اڄ اسان ڪنهن جو توهه ملينداسين. اچو ته شروع ڪيون بنا ڪنهن بڪواس جي. دنيا ۾ آرٽسٽ کي آسڪر ايوارڊ سان نوازيو ويندو آهي ۽ جيڪڏهن ڳالهه ڪيون اسان پنهنجي پڙوسي ملڪ جي ته اتي پدم شري ايوارڊ سان نوازيو ويندو آهي ۽ جيڪڏهن ڳالهه ڪجي پاڪستان جي ته هتي اسان کي تمغه امتياز سان نوازيو ويندو آهي پر جيڪڏهن اسان ڳالهه ڪيون سنڌ جي ته هتي آرٽسٽن کي ڪهڙو ايوارڊ ملندو آهي؟ ٿڪ اٿئي، ٻڏ نه ٿي ٻڏي، بي حيائي ٿي ڦهلائي، چڪ لائڻ رن. سين ائين آهي ته وڊيو ۾ ادي چئي ٿي ته مان جيڪو ڪم ڪيان پئي ٿي معنيٰ مان ٻڌايان ٿو مان مطلب ڪڍي ٻڌايان نه توهان کي بابا مان ڇو ٿو وڊيو ٺاهيان باقي مطلب ڪڍي ٻڌايان نه ادي چئي ٿي ته مان اگر جيڪو ڪم ڪيان پئي ٿي اهو ڪيان ته مون کي آسڪر ڏين ها دنيا ۾ ۽ اگر مان پڙوسي ملڪ ۾ ڪيان ته مون کي پدما شري سان نوازن ها پدما شري سان هل ٺيڪ آ ۽ اگر هن پاڪستاني سنڌ جي الڳ ڳالهه ڪري الائي ڇو پر هل ڏسون ٿا هن اڳتي ڪو ريزن هوندو ۽ پاڪستان ۾ ڪريا تمغه امتياز هن کي ڏين ها ۽ هي تمغه امتياز جي لائق آهي يا نه ڏسون ٿا ۽ سنڌ ۾ گاريون هاڻي اهڙا ڪم ڪندي هين جيڪي سنڌين کي نه وڻندا ته گاريون ملندي نه هاڻي ڏسون ڪهڙا ڪم ٿي ڪري. يي تو پهلا جام هي اڀي تو شام هي رات ڀر جام سي جام. اسان زخمي جدا هو گئي ڪسي the لڳ نظر گئي. ساون ني آج تو مجھ ڪو ڀگو ديا هائي ميري لاج ني مجھ ڪو ڊبو ديا ايسي. هي قد ۾ ٿي، هي بت ۾ ٿي، هي ڪاٺ ۾ ٿي، هي رنگ ۾ ٿي، هي نسل ۾ ٿي. هي رڳ ريڙهه ۾ ٿي، هي بيک بڻياد ۾ ٿي. ير تنهنجو ڪم مون کي دل سان وڻيو آ، منهنجي هٿ ۾ هجي ها توکي نشان حيدر، تمغه امتياز يا هلال امتياز معنيٰ هر جيڪي معنيٰ آهن اهي مان توکي ڏئي ڇڏيان پر يار توکي تمغه امتياز جي ڪهڙي ضرورت آ، تون هاڻي ائين ڀڄندي ٿي وتين ائين ٽپا پائيندي ٿي وتين ڪٿي ڪري پوء وري اچي رڙيون ڪندينء ته وري مون کي ٻيو ڏيو هاڻي ڪٿان ايڏا اسان ائين هر ڪنهن کي ڏيندا وتندا هجي ها. هلو هلو اڳتي ڏسون ٿا هن کي. هو مولائي چپ ڪري ٽيڪ ڏئي ويٺو هو، اجايو هن کي گهرائي ڦڪو ڪيائين. هو پاڻ ڦڪو پيو ٿئي، وڃي ئي نه پيو ويجهي. زو الائي ڇا چڪ ٻڪ هڻندي الائي ڇا، پر زوري پتي گهرائيس نه، زوري ائين هٿ پتي هٿ جا اشارن سان پتي هيڏي اچ، هيڏي اچ. وري گهرائي وري پٺاڙا ڏيکاريس پتي، معنيٰ ڇو ٿي ائين ڪرين؟ حق تي ته گاريون ڏين ئي ٿا نه، حق تي چڪ لائڻ رن چون ئي ٿا، پوء پاڻ وري چوين ٿي. سٺو ٿا ڪرن نه پوء يا ته اردو ميڊيا ۾ وڃ هلي يا ته توکي پدما شري کپي ته سڌو پاڪستان مان ئي وڃ هلي باقي هتي تو تمغه امتياز ڪونه ملندئي او نيلم منير کي ئي ڪونه مليو توکي ڪٿان ملندو. يار هاڻي اچو ته اچون هڪ سنڌ جي ٻي نياڻي وٽ جنهن جو فياض ڌاريجو ڪو ٽڪ ٽاڪر آهي ان پاسو کنيو چئي پيو ته بابا هيزيٽيشن نه ڪيو ادي کي هاڻي ادي سٺيون وڊيو ٺاهيندي ۽ اجرڪ پارائيس ۽ اجرڪ پارائي وڊيو به ٺاهيون هئي ادي سان. پر هاڻي ڏسون معنيٰ ڪهڙيون وڊيو ٺاهيون ۽ ڇا ڪيو ۽ اگر هن جي سمجهائڻ کان پوء ادي سٺيون وڊيو ٺاهيون آهن مي بي يار متان هيڏو سارو فياض ڌاريجو اڄ مڇون اٿس متان لڄ رکي هجي ڀاء جي. دوستو جيئن ته ڪجهه ٽائيم ڪجهه ڏينهن پهريان ادي هي وڊيو جيڪي ٽڪ ٽاڪ تي رکيا انهن ۾ ڪافي سارن دوستن بيڊ ڪمينٽس ڪيا يا خبر ناهي الائي ڇا مون ڇا ڳالهايو پر مان اهو انهن دوستن کي ٻڌائڻ ٿو چاهيان ته ادي هي به سنڌ جي نياڻي آهي اگر انسان کان غلطي ٿيندي آهي اگر هن کان ڪنهن اهڙي وڊيوز ۾ غلطي ٿي به وئي آهي ته ادب ۽ اخلاق جي لحاظ سان تنقيد به آهي اصلاح ڪبي آهي نه بلڪه توهان هن کي مثال طور هيزيٽيشن هيرا سان ڪرڻ يا ڪجهه اهڙو ڪجهه ڳالهائڻ جنهن سان سنڌ جي نياڻي جي دل آزاري ٿي آهي ته دوستو مان توهان کي ٻڌايان ٿو ته انشاء الله تعالٰي اسان آيا آهيون ادي هيڏي انشاء الله تعالٰي اڳتي بهترين وڊيو ٺاهيندي سنڌ جي نياڻي آهي ۽ اهڙا سٺا وڊيوز هوندا ۽ مان توهان سنڌ جي نياڻين کي منهنجي طرف کان عرض هٿ ٻڌي ته اجرڪ سنڌي اجرڪ کي پنهنجي لوئي رکو پنهنجو ان کي سدائين استعمال ڪيو توهان جي مٿي تي سنڌي اجرڪ هجي اها اسان سنڌين جي شان آهي اهو اسان سنڌين جو مان آهي. A few moments later. راني راني ميري ساٿ مال فوڪ فوڪ لي ٿامون تيري ڪمر ڌوئين ڪي ڦر گهوٽ لي سانسون سي چڙهي گي تو ڪش تو لگا لي اري دم بولي دم ڪا اب مزا لوٽ لي چندن. يار فياض ڌاريجا صاحب تنهنجي ته معنيٰ عزت ئي نه رکيائين نه توکي صفا فل بيستو ڪري وئي ذليل ڪتو ڪري وئي نه معنيٰ ڪتن واري توسان ٿي وئي نه ڇو ڇو تون وئين تڪڙي ڇو تون مڙس ماڻهو تي اجرڪ پارائڻ وئين توکي خبر به آهي ته ائين ائين آ ائين ڪندي اربرو پنهنجي به عزت وڃائي هن جي ته وڃايل آهي ئي آهي پر پنهنجي به ڌوڙ ڪري ڇڏيائين صفا وڏيون ائين مڇون کڻي وئين ته بابا مان معنيٰ چيو آدي کي ته آدي هاڻي سٺيون وڊيو ٺاهيندي تنهنجون وڊيو معنيٰ تنهنجو چوڻ کان. پوء جيڪي وڊيو ٺاهيون هوندئي نه هي اٿئي ڏس. استاد يار فياض ڌر جي بين جي وڊيو لاء غلط هلائي ڇڏي اٿئي هنن کي الڳ الڳ هنن کي بيست ذليل ڪنداسين ٻي وڊيو ۾ هن جي لاء هن جي. مون کي خبر آهي پئي ننڍو وڏو. توبه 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 ٿارا موڊ خراب ڪر ديا. فياض ڌاريجا صاحب هي ته توکي مان ماسي مورا واري وڊيو هڻان ته معنيٰ تڪ لعنت اٿئي تڪ لعنت اٿئي ڄائي رات لعنت اٿئي جو ويس تون هن ڏي ۽ وري هن کي تون اجرڪ وجهي آيس اجرڪ وڌيس خير آ عزت تو ته عزت ڪيس پنهنجي برقرار پر ان ته تنهنجي نه رکي نه عزت ڪار مون داغي دا منهن ملي ڇڏيائين نه تنهنجو ان ڪري ته بيمار لاء لڳو پيو آهين، اپيل پيو ڪرائين، دعا جي اپيل ڪيو الائي ڇا، الله خير ڪري تون به توک ائين ئي تون مري ويندين سوچن ۾ ڏسجانء تون ائين ئي ذليل ٿيندين، هو نه هوندو کايا پيا ڪجهه نه گلاس ٿورا باران وارو تنهنجو سسٽم ٿيندو اڌي اڌي ڪئي ته ڪجهه نه ٿي ذليل تون ٿئين. بڪواس بند ڪرين. يار هاڻي هلون ٿا هڪ ٻي سنڌڙي نياڻي وٽ جيڪا معنيٰ جنهن جو نالو آهي گڏي ڀٽو معنيٰ اهو جيڪا شيء هن کي ڍڪڻ کپي اها ڏيکاري ٿي ۽ جيڪا ڏيکارڻ کپي اها ڍڪي ٿي معنيٰ لاجڪ ئي الڳ اٿس نه بس هلو ڏسون ٿا ڇا ٿي ڪري اها به ادي اسان جي سنڌ جي نياڻي. ساري رات ڪلب ۾ ناچ ناچ ڪي آگ لگا رهي هي ديکي نا وو آس پاس بس تمهين ڪيا ناچ. نشي ۾ هم نهين هي يه سامان نشيلا هي پاني نهين پيتي هي تو لگتا هي ٽڪيلا هي مون رش ڪانا هي صبح در جا. نه مطلب مونکي ته اهو آ يار معنيٰ هي گهر وارا هنن جا ڪون ڏسندا آهن ٽڪ ٽاڪ وغيره ته معنيٰ هي ڇا پئي ٿي ڪري اسان جي ڇوڪري يار هڻي ڪو مٿو ڦاڙي ڪو مارينس ڪو لعنت ڪا پويس خواري اچي ڪرائي اٿئي پنهنجي سنڌين جي وري هيش ٽيگ ۾ وري سنڌي گرل لکنديون يا وري سنڌ والي لکنديون اڙي لعنت پويو ڇو اچي خانو خراب ڪيو اٿو. هلو هن جي ٻي هڪڙي وڊيو ڏسون جيڪا هن تي لکي ٿي ته بابا هي پتا نهي ڪيون ريموو ڪر the شايد ڪنهن رپورٽ بپورٽ ڪئي اها ٽڪ ٽاڪ وارن ڊليٽ ڪري ڇڏي وري هن ساڳي اپلوڊ ڪئي آ او لعنت ٻرڪيل هڪڙي ڊليٽ ٿي وئي آ تون ڇو ٿي ڪرين ڀلا ڇو ٿي هربنو معنيٰ جيڪو نٿو ڏسڻ چاهي نه ڀلا تنهنجي ڇو ٿي هربنو هربنو زوري لڏائي ڇو ٿي ڏيکارين. اٿئي ٻڏ نٿي ٻڏي، بي حيائي ٿي ڦهلائي، چڪ لائڻ رن. ڇو ٿي وائرل ڪرائين پنهنجي شيء ڇو ٿي وائرل ڪرائين خبر آ بس اٿئي ٽيلنٽ بابا لڏائڻ جو آهي نه تو وٽ ٽيلنٽ آهي تون بس صحيح آ نه گهر ويٺي هج نه ڇو ٿي هرڀرو ٻاهر نڪرڻ چاهين ڇو ٿي ماڻهن کي ٻڌائين جيڪا شيء توکي لڪائڻ کپي اها ڏيکارين پئي ٿي جيڪا شيء ڏيکارڻ کپي اها تون لڪائين پئي ٿي هل خير آ يار هاڻي مونکي خبر پئجي وئي ته معنيٰ فالوور ۽ ٽڪ ٽاڪ تي معنيٰ لائڪ ڇو منهنجا معنيٰ مان هاڻي ۽ مڙئي گاڏين جا ڀريندو آهيان پوسٽر ته اهي رکندو آهيان ٽڪ ٽاڪ تي ڇو نٿا وڌن هاڻي خبر پئي ته معنيٰ هي شيون ڏيکارڻ سان وڌندا آهن ائين لڏائڻ سان ۽ تڪڙي ڀڄڻ سان هاڻي خبر پئي آ. بڪواس بند ڪري. خبر آ اڄ جي وڊيو وڏي ٿي وئي آ پر مطلب گهڻو ڪجهه هو ڏيکارڻ لاء پر مان ٿورو ڪري ڏيکاريو آ ٿورو 7 8 منٽن جو ٿي ويو آ پر آخري ۾ بونس هڪڙي معنيٰ ڪلپ هڻون ٿا ۽ ٿورو ننڍڙو ننڍڙو ڪارو منهن ڪري ٿا وڃون ڇو ته ننڍڙو ان ڪري چوان ٿو پاڻ به ننڍڙو آ. هڪ عشق چريو ڪيو آ، ٻيو تو به پري ڪيو آ. هڪ عشق چريو ڪيو آ. پهرين ڳالهه ته ان وٽ به پنهنجي معنيٰ هي به رليشن شپ ۾ آهي معنيٰ هن وٽ پنهنجي ذاتي زنده نفس معنيٰ هليس پئي ٿي جيڪا ان اها ڇوري هن وٽ آهي ۽ هن کي وري ايڏو ڌڪ هڻي ٿي زور سان جو ڪيميرا به لڏي ٿي وڃي يار ايڏو ڌڪ ته نه هڻيس راتو کي رات ۾ نه مري پوئي ۽ معنيٰ مان يار شرمندو فيل ٿو ڪيان هن ته معنيٰ مون تي تئو ملي ڇڏيو اها ويڊيو ڏيکاري هي سڀ معنيٰ هي سڀ جيڪي ڇڙا ڇڙا ڇورا وات گڙا گهمن پيا ٿا انهن کي مٽي ويو منهن ۾ هي ڇا پيا ٿا ڪيو ڇورا تان به ڪو ٺاهيو ٽڪ ٽاڪ وڪ ٽاڪ ڪو ان وانگي ڪو ڪيو نه ڪجهه مان ته هر ڀرو يوٽيوب ۾ آيم مان ڪو وڃان ڪو بڻا ڪو اونئي شڪل ته ڏسن نٿا نه بس الائي ڇا ٿا ڏسن يار هن وٽ نه شڪل آ نه مون وٽ آ پر ته به هن وٽ آهن مون وٽ نه آهن ڪاڏي وڃان مان. توهان کي وڊيو وڻي هوندي وڻي آ ته لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو ۽ ها اسان جي ٽيم سوچيو آ ته هر لائيڪ ڪرڻ واري کي. تي حسن نو جڳ. مين اور. और शर्जील आपसे कहना चाहते हैं कि जो लोग बैड कमेंट्स देते हैं उनके लिए گاڏي وٺي توکي مان يار ڏيان 125 گاڏي وٺي توکي مان يار ڏيان سريام ويلنگ تون ڪندو ڪر ڪنهن کي نه لفٽ جاني ڏيندو ڪر ڪنهن کي نه لفٽ جاني ڏيندو ڪر.